للہ و انا الیہ راجعون۔ مہمان مارے ڳئے، جوان مارے ڳئے۔ میں دعا پیا منگناں، اللہ تینوں کربلا گھن ونڄے۔ بادشاہ حسین دی ضریح توں خیام تکر ونڄیں تے آویں، ونڄیں تے آویں، ونڄیں تے آویں۔ وت رو کے آکھیں، مولا میں تاں چاہیا ہی کجھ نہیں تے تھک پیاں۔ اچی۔ صدقے۔ میں آکھیا اے بادشاہ حسین دی ضریح توں خیام تکر 72 وار ونڄیں تے آویں۔ جنہاں نوں سمجھ نہیں آئی، میں پھر پیا دہریناں، 72 وار ونڄیں تے آویں، ونڄیں تے آویں۔ رو رو کے آکھیں، مولا میں تاں چاہیا ہی کجھ نہیں، تھک پیاں۔ میں لکھ واری، مولا تینوں کربلا گھن ونڄے۔ بادشاہ حسین دی ضریح توں خیام تکر 72 واری ونڄیں تے آویں، ونڄیں تے آویں، ونڄیں تے آویں۔ وت منت کر کے آکھیں، مولا میں تاں چاہیا ہی کجھ نہیں تے تھک پیاں۔ بس مہربانو، ویݨ پیا سݨینداں۔ تے لڳدے واڳس ترٹیاں، نی پیندے سر وچ مٹیاں، تے لڳدے واڳس ترٹیاں، نی پیندے سر وچ مٹیاں، تے لڳدے واڳس ترٹیاں، نی پیندے سر وچ مٹیاں، تے لڳدے واڳس ترٹیاں، نی پیندے سر وچ مٹیاں، تے لڳدے واڳس ترٹیاں، نی پیندے سر وچ مٹیاں، تے لڳدے واڳس ترٹیاں۔ دھیاں دے پردیوں نی، ہر کوئی ڄاݨدا ہے۔ شاہ خزل نے اسلام قبول کیتا۔ قبول کرݨ دے بعد اس نے ہتھ جوڑے، مولا کوئی عطیہ ݙیواں، نذرانہ ݙیواں۔ بادشاہ فرمیندن، شاہ خزل، عطیہ ݙینا ہے، تیرے اصطبل اچ ہک مجلی نامی گھوڑی ہے، او گھن آ۔ شاہ خزل ݙیکھیا تے مولا، شاہ زور گھوڑی ہے، بندے مریسی، نقصان کریسی۔ فرمایا، سنڄاݨ میں علی آں، گھن آ۔ مہربانو، ہک ہک واڳ اچ 10 10 سئیس، بڑے ناز تے بڑے نخرے نال ہک قدم چیندی ہے، رکھیندی ہے، ٻیا قدم چیندی ہے، رکھیندی ہے۔ بادشاہ نے ہکل ݙتی ہے، سئیسو واڳاں چھوڑ ݙیو۔ مہربانو، شاہ خزل ݙیکھیا تے مولا شاہ زور گھوڑی ہے، ݙسایا تاں ہے، بندے مریسی، نقصان کریسی۔ فرمایا، میں جو آہدا پیاں، واڳاں چھوڑ ݙیو۔ واڳاں چھٹ ڳئیاں۔ جیڑھا سرکار علی علیہ السلام دی نگاہ مجلی تے پئی ہے، مجلی دی نگاہ سرکار علی علیہ السلام تے پئی ہے۔ مہربانو، تڑپی ہے مجلی، دوڑی ہے، میرے امام دے قدماں چ آ جھݨی ہے۔ قدماں دا بوسہ لیس، ہݨ منہ چایس، میرے امام دے کن نال لایس۔ علی دی اکھاں نہیں، ساوݨ دے بدل۔ میں کائنات قربان کر ݙیواں۔ ہکل ݙے کے آہدن، شاہ خزل، ایندا کوئی مرتجز نامی ٻچہ ہے؟ ہاں، میں صدقے، میں صدقے۔ ہائے ضرور کریں، بڑا مظلوم ہے حسین۔ میں کائنات قربان کر ݙیواں۔ دھیاں دے پردیوں نی، ماں حسین دی راضی ہووی۔ ایندا کوئی مرتجز نامی ٻچہ ہے؟ ہا مولا، ٻچہ تاں ہے، پر لیکن بڑا نفیس ہے، بڑا کمزور ہے، نہ ماں دا کھیر پیندا ہے، نہ داݨا کھاندا ہے۔ بادشاہ فرمیندن، شاہ خضر ݙسا کیا کریندا ہے؟ شاہ خضر رو کے آہدا ہے، مولا کیا ݙساواں، اصطبل دے سامݨے ہک ریت دا ٹبہ ہے۔ ہاں میں صدقے ونڄاں، ہاں میں صدقے ونڄاں، اصطبل دے سامݨے ہک ریت دا ٹبہ ہے، اوں تے ویندا ہے۔ بادشاہ نوں تاں پتہ ہئی کیا کریندا ہے، پر لیکن پھر بھی زمانے دے یہ امام، پر لیکن پھر بھی بادشاہ فرمایا، شاہ خضر ݙسا، ہور کیا کریندا ہے؟ تے شاہ خضر ہتھ جوڑ کے آہدا، مولا کیا ݙساواں۔ ٹٻیاں تے بھڄ کے چڑھدے، اتھ ونڄ کے گوݙی لیندے، ول پاسا لا کے روندے۔ ہائے۔ دھیاں دے پردے ہووی، ماں حسین دی راضی ہووی۔ جی، جی، نوکر ہاں بابا، میں لکھ واری پڑھاں، میں لکھ واری جی کراں، ݙیکھ کیا ڳئے۔ ٹٻیاں تے بھڄ کے چڑھدے، اتھ ونڄ کے گوݙی لیندے، ول پاسا لا کے روندے۔ ہائے، ول پاسا لا کے روندے۔ نہیں کجھ کھاندا پیندے، خدا ڄاݨے کیویں جیندے۔ نہیں کجھ کھاندا پیندے، خدا ڄاݨے کیویں جیندے۔ لے ونڄ نہیں کو مولا دا بیمار ہے۔ دھیاں دے پردے ہونی، ماں حسین دی راضی ہووی، میں کائنات قربان کر ݙیواں۔ ہݨ بادشاہ فرمیندن، شاہ خضر، ونڄو مرتجز نوں گھن آؤ۔ میں کائنات قربان کر ݙیواں، ونڄو مرتجز نوں گھن آؤ۔ نوکر دے ہتھاں تے مرتجز ہے، جیڑھا سرکار دی نگاہ مرتجز تے پئی ہے، مرتجز دی نگاہ سرکار تے پئی ہے۔ تڑپے مرتجز، زمین تے جھݨیا ہے، ول اٹھے، ول جھݨیا ہے، ول اٹھے، ول جھݨیا ہے، ول اٹھے، ول جھݨیا ہے۔ مہربانو، ڈھاندا اٹھیندا میرے امام دے قدماں چ آ جھݨیا ہے، قدماں دا بوسہ گھدس۔ ہݨ مہربانو اٹھے، میرے امام دے ارد گرد ایں دوڑنا شروع کر ݙتس، جیویں حاجی طواف کریندا ہے۔ شاہ خضر ہتھ جوڑ کے آہدا ہے، مولا انج کریندا ہے۔ بادشاہ فرمیندن، کیا کریندا ہے؟ تے شاہ خضر ݙیکھ کے آہدا ہے، مولا کیا ݙساواں۔ انج دوڑدا ہے جیویں اسوار کہہ کے آئیندا، ٹٻیاں تے سر کوں ماردا ہے۔ اللہ مان، اللہ مان، جی، جی، میں نوکر ہاں بابا، میں نوکر ہاں بابا۔ لکھ واری پڑھاں بھائی مظہر، دھیاں دے پردے ہونی، ماں حسین دی راضی ہووی۔ شاہ خضر ݙیکھ کے آہدا، کیا ݙساواں۔ انج دوڑدا ہے جیویں اسوار کہہ کے آئیندا، ٹٻیاں تے سر کوں ماردے۔ ہائے، ٹٻیاں تے سر کوں ماردے۔ لڳدے واڳس ترٹیا، اے پیندے سر وچ مٹیاں۔ ہائے، لڳدے واڳس ترٹیا، اے پیندے سر وچ مٹیاں۔ اے ڳولیندا لبھدا نہیں کو اسوار ہے۔ دھیاں دے پردے ہونی، ماں حسین دی راضی ہووی، میں کائنات قربان کر ݙیواں، لکھ واری چاچا، لکھ واری پڑھاں، میں کائنات قربان کر ݙیواں، ݙیکھ کیا ڳئے۔ انج دوڑدا ہے جیویں اسوار کہہ کے آئیندا، ٹٻیاں تے سر کوں ماردے۔ ہائے، ٹٻیاں تے سر کوں ماردے۔ لڳدے واڳس ترٹیا، اے پیندے سر وچ مٹیاں۔ ہائے، لڳدے واڳس ترٹیا، اے پیندے سر وچ مٹیاں۔ اے ڳولیندا لبھدا نہیں کو اسوار ہے۔ دھیاں دے پردے ہونی، ماں حسین دی راضی ہووی، میں کائنات قربان کر ݙیواں۔ ہݨ سرکار نے مرتجز نوں نال لایا۔ میں کائنات قربان کر ݙیواں، گھر گھن آئن۔ ہݨ مرتجز داݨے ہی کھاندا ہے، ماں دا کھیر ہی پیندا ہے، پلݨ لڳ پئے، ودھݨ لڳ پئے۔ ہک ݙینہ بادشاہ حسین ݙیکھ کے آہدے، نوکر، من مرتجز تے زین ٹھہا ݙے۔ مہربانو، مرتجز نے کمر جھکائی، نوکر نے زین ٹھہائی۔ بادشاہ حسین سوار ہوئن تے جیڑھا پتہ لڳا ہے ماں نوں، میری سیݨ ݙیکھ کے آہدی ہے، فضہ دوڑدی جا، دوڑدی جا، ونڄ میرے حسین کوں آکھ نہ لاویں، ماں پئی آہدی ہے۔ ایویں ہک واری سوار ہو کے میرے ویڑھے آ، میں ݙیکھاں جو میرا حسین سوہݨا کیݙا لڳدا ہے۔ مہربانو، ایویں سوار ہو کے ماں دے ویڑھے آئے۔ مہربانو، جیڑھا میری سیݨ نے اپݨے پتر دی زیارت کیتی ہے، ݙٹھے جو حسین مرتجز تے کیݙا سوہݨا پیا لڳدا ہے۔ ہݨ میری سیݨ ݙیکھ کے آہدی ہے، فضہ دوڑدی جا، دوڑدی جا، ونڄ میری تطہیر دی چادر جو گھن آ۔ مہربانو، جو آئے، ہݨ میری سیݨ جو کھویندی ہے، روندی ہے، رو رو کے آہدی ہے، گھوڑا لاج رکھیں، اے بتول دی چادر ہئی۔ لاج رکھیں، نالے یاد ہی رکھیں، اے بتول دی چادر ہئی۔ بس مہربانو، چڑھ پیا ݙاہویں دا ݙینہہ، مہمان مارے ڳئے، جوان مارے ڳئے۔ مہربانو، حسین دے جسم تے زخماں تے زخم ہن، زخماں تے زخم ہن۔ کتاب آلے لکھدے، اگر کسے نوں کوئی چیز نہ ملیا تاں کربلا دی تتی ریت چا کے حسین دے زخماں تے سٹے۔ میں صدقے، دھیاں دے پردیوں نی، ماں حسین دی راضی ہووی۔ پھر روایتاں بھی آندیاں ہن، اگر کوئی بندہ بادشاہ حسین دے سامݨے کھلوتا ہوویا تاں انہوں کݨ دے پچھوں گزردا ہویا بندہ نظر آندا۔ اتنے زخم آئن کہ کݨ پچھوں چیز نظر آندی آئی۔ میں کائنات قربان کر ݙیواں۔ مہربانو، ذاکر مولوی خطیب تے تیرے ڈر کولوں پڑھدن کہ مرتجز نے گوݙی لائی، پاسا لایا، ول میرا بادشاہ لتھا ہے۔ من ذکر دی قسم ہے، 17ویں قدم تے پتہ لڳے جو میری زین خالی ہے۔ مہربانو، ولے آئے، قدماں تے منہ رکھے تے اپݨی ٻولی چ ٻول کے آہدا اے، لے ڳیا یا لایا ڳیا، یا کہ زین توں جھڑ ڳیا، چڑھیا بھیݨ ہکلاں ݙیندی اے۔ اڄاں نئیں روندا تاں کݙاں روسیں جی؟ جی، اڄاں نئیں روندا تاں کݙاں روسیں؟ ہائے ضرور کریں، حسین نوں ہائے ضرور کریں، ہر بندہ ہائے کرے۔ میں کائنات قربان کر ݙیواں، ݙیکھ کے آہدے، لے ڳیا یا لایا ڳیا، یا کہ زین توں جھڑ پیا، چڑھیا بھیݨ ہکلاں ݙیندی اے۔ ہائے، چڑھیا بھیݨ ہکلاں ݙیندی اے۔ بندے کوں بھیݨ ملاواں، یا روضے تے پہنچاواں۔ ہائے۔ دھیاں دے پردیوں نی، ماں حسین دی راضی ہووی، لکھ واری چاچا، میں لکھ واری پڑھاں، اپݨی ٻولی چ ٻول کے آہدے، لے ڳیا یا لایا ڳیا، یا کہ زین توں جھڑ پیا، چڑھیا بھیݨ ہکلاں ݙیندی اے۔ ہائے، چڑھیا بھیݨ ہکلاں ݙیندی اے۔ بندے کوں بھیݨ ملاواں، یا روضے تے پہنچاواں۔ دھیاں دے پردیوں نی، ماں حسین دی راضی ہووی، میں کائنات قربان کر ݙیواں۔ ہݨ مرتجز ٹریا ہے، ہک قدم چیندا ہے، روندا ہے، ٻیا قدم چیندا ہے، روندا ہے، رو رو کے آہدے، مولا، تیری ماں دی چادر تے جو میں صدقے ونڄاں۔ مہربانو، ہݨ خیمے دے ٻاہروں آئے بھائی مظہر، ہݨک فراق دی ماریس، بھیݨیں انج آئیاں جیویں جھک تے پاݨی آندا ہے۔ میری عالیہ سیݨ نے مرتجز دے ڳل ٻاہیں پائیاں۔ میری سیݨ ݙیکھ کے آہدی ہے، گھوڑا، واہ گھوڑا، تے میرا بھرا۔ اپݨی ٻولی چ ٻول کے آہدے، میری بھیݨ توں لے ڳیا۔ نوکر ہاں بابا، میں نوکر ہاں بابا۔ رنے تے اپݨی ٻولی چ ٻول کے آہدا اے، میری دھی نوں توں لے ڳئی ایں، پیڑ دے اتے سمدی اے، پڳ ہے نشانی ویر دی، ہائے، پڳ ہے نشانی ویر دی، تے آندے پہر نہ آوے، بھرا دی نسل بچاوے، ہائے، تے آندے پہر نہ آوے، بھرا دی نسل بچاوے۔ دھی ہے علی دی، ہݨ تیری منزل بازار ہے۔ دھیاں دے پردیوں نی ختم ہو ڳئی مجلس۔ بن پہ پڑھنا لتھا اوکھا ادب دے منبر توں تبلیغ اسلام دے کانے، مظلوم سمجھ کے اکبر دی وہ دتی راہ مکانے۔ انہوں دین دے درس کوں بھا لڳ ڳئی۔ ہو لڳا کعبہ دین دا ڈھانے۔ دھیاں دے پردیوں نی ماں حسین دی راضی ہووی۔ مہربانو، جتھاں لتھا ہے اتھاں کٹھا نہیں، جتھاں کٹھا ہے اتھاں دفن نہیں، جتھاں لتھا ہے تے جتھاں کٹھا ہے، مہربانو، 800 میٹر دا فاصلہ ہے۔ ذکر دی قسم ہے، منبر دی قسم ہے، اے 800 میٹر شبیر آپ طے نہیں کیتا، اکبر دے قاتل ہس ہس کے آہدے ہن، اتھاں ونڄ مریسوں جتھاں بھیݨاں ݙیکھسن، اتھاں ونڄ مریسوں جتھاں دھیاں ݙیکھسن۔ میں کائنات قربان کر ݙیواں، ہݨ دھی پیو کوں ملݨ آئی ہے، دھی وی روندی ہے، پیو وی روندا ہے۔ میں کائنات قربان کر ݙیواں، اٹھ قاتل ناکام ولین، شمر پلیت انگل تے خنجر بھنوائی آندا ہے، بھنوائی آندا ہے۔ ذکر دی قسم ہے، اے خنجر ایندی انگل تے ناہی پھردا، شبیر دے جگر تے پھردا ہئی۔ میں کائنات قربان کر ݙیواں، اے کمینہ قریب آئے، ݙیکھ کے تے شبیر اوکھے ویلے دھی ساڑ لئی۔ مہربانو، بادشاہ حسین ݙیکھ کے آہدن، او کمینہ، اوکھے ویلے دھیاں سݙیاں نہیں ویندیاں، آپے آ ویندیاں۔ دھیاں دے پردیوں نی ماں حسین دی راضی ہووی۔ مہربانو، اس کمینے نے ہݨ پہلی ضرب ماری ہے، اللہ دی کائنات ہلی ہے۔ جیڑھا بندہ اڄ تک نہیں رنا، میں تیری اکھ دا ضامن ہاں، نیت کے ٻیٹھے ہیں، قضا نہ ویسی آ۔ اللہ بھاویں جھولیاں بھر چھڑیسے، اگر مصلے تے روݨا ہے، میں سݨ لے، زندگی دا پتہ کوئی نہیں۔ دوسری ضرب ماری ہے، انبیاء کولوں تسبیح چھٹ ڳئی ہے۔ جیڑھا تیسری تے چوتھی ضرب مارݨ لڳا ہے، دھی نے خنجر دے وچ ہتھ پا لیا ہے۔ مہربانو، جیڑھا دھی نے خنجر دے وچ ہتھ پائے، اس کمینے نے حسین نوں چھوڑ ݙتے۔ معصومہ دے دوویں ہتھ ہک ہتھ نال قابو کیتے ہن، ٻئے ہتھ نال اجرائے رسالت ݙتی۔ معصومہ زمین تے جھݨی ہے، رنی ہے تے رو کے آہدی ہے، میں اے نہیں آہدی، مار نہیں کر قتل گناہ دفع دے، کر پیاسا ہے دے ہک گھٹ پاݨی ہے۔ جیندا دریا۔ جیندا ݙر ہاوے او کتھ ڳیا ہے۔ اکبر دی ماں دے۔ کہنا میں بسم اللہ کراں، لکھ واری پڑھاں بابا، میں لکھ واری پڑھاں، میں کائنات قربان کر ݙیواں، میں اے نہیں آہدی، مار نہیں کر قتل گناہ دفع دے، پر پیاسا ہے دے ہک گھٹ پاݨی ہے، توں کھڑا ہے نال دریا دے۔ میں کائنات قربان کر ݙیواں، اے ذوالجناح میرے مولا دا، شیعہ دے در نام خدا دا، اوویں پاسا لا۔ واری پڑھاں۔ اے ذوالجناح میرے مولا دا، جیہاں ݙیندن نام خدا دا، اوویں پاسا لا ݙکھلا گھوڑا او، جیویں لائے چن دکھیا۔ تیری کوچ دے وچ پڳ کیندی۔ ہو کے نہ ونڄݨ دا ہے ارادہ۔ ہݨ رنی معصومہ، روکیا دیے۔ جے نہ رکدا توں اے ظالم، تیریاں منتاں کریندی ہاں۔ جے نہ رکدا توں اے ظالم، تیریاں منتاں کریندی ہاں۔ چا ݙے ہک جام پاݨی دا میں بابے کوں پلیندی ہاں۔ پڑھدے ہونی، ماں حسین دی راضی ہووی، رنی معصومہ تے روکیا دیے، میں پیو دے بعد دنیا تے آئے زندہ رہ کے کیا کرݨا چلا خنجر میں پیو دے ڳل تے ڳل اپݨا رکھیندی ہاں۔ ݙیکھو معصومہ بابے کوں ملݨ آئی ہے۔ میں کائنات قربان کر ݙیواں۔ رنی معصومہ تے روکیا دیے، میں پیو دے بعد دنیا